In Uganda, his name is synonymous with power, military might, and the country's most significant political question. تغارو حواتي كويناتي أخلقكم أبز ساعات أنا نقدمي منستر أبي حمد يزدقف يبل أزاز سراويت يوغندا جنرال موهازي ود بريزيدنت يوغندا يورومي سيفني جنرال موهازي اتتمالي تغارو زالعالم قبل بقيوم زينا إكزابير تأزازيو أبوي إيوسوس كريستوس نتقراي كفتون ككالاخلن عزيزنيو سلام نمحبر سبي إلو فقر تغارو سبخلن أداو لومغن يا أخلقكم يبلالو زي تراح يكونن بجنن تغارو تأمامينو تغارو فسيما ما يسعرون زي السعر لبونا استعدل يوم مبال جنن تغارو يودس نيرو تغارو حواتي زعمت أنز قتلن بزقبأ قطعيو إلو نوفرتا سراوي تغراي زنعاد لومي تغراي يا أخلا يبلالو بوليتيكا قوام مرقصية حزكان قوام ربحك تقلش نابزن مبال قدن يبلوهم أب تقراي أب قربا أوان زنبرا كينات حبيروم زمرحن استوادقون مرحتي حجي بوليتيكا والسلالفهم تفلاليهم نن حدهم سيف ناوزن مازا زلو بركديبو بوليتيكا تقراي مرحتات رح يكونن كفافيلهم تمالي أب زنبرا ورار أو قلنا كوينومي قالوسو زنبروون أب كل تجافات وسيلوومي جنرال موهازوون تمالي دمس حزب تقراي كوينو تراح زي كونس لكع خمود تقراي تقاليسيم اتي بدحر مقارجا زلو ناي عدكن دبلوماسن نغزي قديفنا بقلو عوان كوينات تقراي اب اكس تغارو دقيفو يصحف نيرو قنبت كلتشحن إسران كلتن عالم بزعبا كوينات يوكرين أجندا غيرا كتزارب انتلا سلمنتاي حزب تقراي ترسيعون كساب معازيوم كتقونيلو صحيفو أبتوان وهو قال منقس تقراي زنبرا جيتاچو ردا نقدو قليس الليو حزد ما كلتيوم كوينات أب تقراي أكل يبللو انتس بلبوم انتس دليا ومبر كوينات عناو إيو يا أخلقكم يبللو جنرال موهازي عزاز سراويت يوغندا حزي دقافي أبي حمد جيتاچو ردا دما منستر مخاري أبي حمدي زغني بزحي زري كم تحرامز كبعاسو سعري هسا زبلو مسكين هزبي عددا موتن سدتن عددا سقاين تميتن مخانبر اتسواتاس رديو حدنت حدن تأصلمو حدن تفرارحو حدا مستحدن تتصقع بوليتيكا وصواتاي اتزحمم بدم نصحات زقبر زي سلطن بوليتيكا مخانبر ناب جنرال موهازي كنملس ازي ازرارا بجنرال الصحفهم صحفات بتعم زقرمو يوم قلقل سبات قوم نقر رخيب كاستو بلي تسألون بزخوانا جنرال موهازي سلمن تأيو مستقراي توقركب زلو كاب تقراي يولد يزبل حميتاخ لك ديو ندحريت ملس سيلنا دحر بايتو كنرئينا نزي كان حدش تزخونكم سبسكرايب كالوتكم دما ناب كالوت نخباط احشر لايك قبارو كساب مودعتها مدباتنا حبيركم ناختصونحو نعدمكم سناي مكتتال جنرال موهازي حلقة سراويت مكلقال سراويت أوغندا كمون أبو منبر باتريوتيك ليج أوغندا ودتي ن4 عامت رحيا هاجر كمرحيلو ن4 عامتات هاجر زمرح زلو بريزيدنت أوغندا يورومي سيفني جنرال موهازي سلطان كورس ما تبؤ بزلو يبلو ازي ود 52 عامت الجنرال علت 24 مازيا 1974 اب دار السلام تنزانيا استولد خوينو كاب 1999 جميرو كاب استفلالي بركتات حلافنه تغلغلي كاب 2008 كساب 2017 كمون كاب 2020 كساب 2021 ازازي فلي حيل سراويت اوغندا خوينو غلغل كاب 2017 كساب 2019 دما لعلويا مخاري بريزيدنت فلي سرحت خوينو بابو تشيمو كاب 2021 كساب 2022 حلقة أزاز مدري حيل سراويت أوغندا خوينو سريع أبزوان نيروبي كلتا سومنا بزي ملء قطاطيرا خمس خيل أب تويتر صحيحو أزمل اختصعيبو أو قربيت هاجر كينيا قطع صعيبو نجزي إدما كاب سروحو تعليم لزي بزح زقر ما يكون قالوت الزرارب تصحفات وني صحفي بزح خيط أنحم مقابيت 2024 حلقة سراويت أوغندا خوين تشيم أبو بريزيدنت هاجر وردو أزاز هاجر نصا بريس قلدي زبل مرق زلو جنرال موهازي كلنا بتهاجر زركوا مع خنات كفقاد وصايزن قساقسا عصيوني اب تحت مرحنتو ب3 حدار 2021 اوغندان ديمقراطياويت ريبابليك كونغون بحبار كوينم امراء كونغو اوبريشن شجوعا بزبل رئسي عبي متقعت غيرهم ازي امراء كونغو مس اوغندا ابزداو زنقساقس مسال قايدا ركب زلو بجله نموغا موهازي اب تنزانيا كولد انتلو ولا دبو مسفيني مرحه قوم اينيرو موهازي دحرناي مجمريا بركه تمرتو اماونت كينيا اكاديمي
ወይ ድማ ኔሪ ኬንያ ከምውን ኣብ ስዊድን ተማሂሩ ኣቡኡ ኣብ 1986 ፕሬዝደንት ኡጋንዳ ምስ ኮነ ድማ ኣብ ካምፓላ ኣብ ዝርከብ ካምፓላ ፓራንትስ ስኩል ኪንግስ ኮሌጅ ቡዶ ከምውን ሴንት ሜሪስ ኮሌጅ ኩስቢ ተማሂሩ ኣብ 1994 ድማ ተመሪቑ ሙሃዚ ኣብ ወታደራዊ ኣካዳሚ ግብፂ ብምእታው ብርክት ዝበሉ ስልጠናታት ወሲዱ ኣብ 2007 ኣብ ዩናይትድ ስቴትስ ኣርሚ ኮማንድ ኤንድ ጀነራል ስታፍ ኮሌጅ ፎርት ሌቨንወርስ ካንሳስ ንሓደ ዓመት ናይ ወታደራዊ ኣመራርሓ ትምህርቲ ተኸታቲሉ ኣብ ሰነ 2008 ተመሪቑ ድሕሪኡ ኣብ ደቡብ ኣፍሪካ ናሽናል ዲፈንስ ኮሌጅ ናሽናል ሴኩሪቲ ብዓወት ተጠናቂቑ ሙሃዚ ኣብ ዩኒቨርሲቲ ኖቲንግሃም ዓዲ እንግሊዝ ኣብ 1997 ናይ ፖለቲካል ሳይንስ ዲግሪ ረኺቡ እዩ ብ1999 ናብ መስርዕ ሰራዊት ዝኣተወ ሙሃዚ ኣብ መስከረም 2011 ናብ ማዕርግ ኮሎኔል ዓብዩ በትምህርቲ ዓብይ ዝላታት ብምግባር ድማ ንሓሰ 2012 ናብ ብርጋዴር ጀነራል ተቐይሩ ኣዛዚ ፍሉይ ሓይሊ ሰራዊት ኮይኑ እውን ተሸይሙ ኣብ 2013-2014 ሙሃዚ ካብቶም ኣብ ጁባ ደቡብ ሱዳን ውግእ ምስ ተለዓለ ንመንግስቲ ደቡብ ሱዳን ንምድጋፍ ዝተዋፈሩ ላዕለዎት ኣዘዝቲ ኡጋንዳ ሓደ እዩ ነይሩ ለካቲት 2019 ሙሴቬኒ ናብ ማዕርግ ሌተናል ጀነራል ዕብይዎ ኣብ መርበብ ሓበሬታ ኤክስ ብዙሕ ዝጽሕፍ ሙሃዚ ከምኡውን ንወራር ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ደጊፉ እዩ ኣብ ለካቲት 2022 ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ዝገበረቶ ወራር ደጊፉ ንፕሬዝደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ብሓቂ ቁኑዕ እዩ ክብል ገሊጽዎ እዩ ንእስራኤል ንምሕላው ድማ ከባቢ 100,000 እግረኛ ሰራዊት ኣዳልዩ ኣለኹ ክብል ጽሒፉ እዩ ከምቲ ወላደቡኡ ዩሮ ሙሴቬኒ ኣሜሪካ ብእግረኛ ሰራዊት ኣይትስዕረናን ዝበልዎ ጀነራል ሙሃዚ ብኻልእ ገጽ ኣብ መንጎ ሩዋንዳን ኡጋንዳን ዝነበረ ርክብ ንምዕራይ ንጡፍ ግደ ተጻዊቱ እዩ መወዳእቱ ድማ ደቡብ ኡጋንዳ ምስ ሩዋንዳ ዳግማይ ንክኽፈት ሰሪሑ ኣብ ጉንበት 2022 ሙሃዚ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንምድናቕ ክሳብ ሕጂ ዘኽብሮ እንኮ ጻዕዳ ሰብ እዩ ክብል ገሊጽዎ እዩ ሙሃዚ ንቀዳማይ ሚኒስተር ኢጣልያ ጆርጂያ ሜሎኒ ክምርዓዋ ከም ዝደልን 100 ላሕም ድማ ከም ገዝም ከም ዘቕርብ ገሊጹ ነይሩ እቲ ውህብቶ እንተዘይተቐቢላ ድማ ንሮማ ንምውራር ከም ዝተዳለወ ገሊጹ ኣቓልቦ ብዙሓት ስሒቡ እዩ ኣብ ክልተ ጉንበት 2025 ሙሃዚ ኣብ ኤክስ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ሓደ ዝተጨወየ ተቃዋሚ ኤድ ሙትዋሚ ኣብ ትሕቲ ምድርስ ዝስየፈሉ እስሪ ቤት ኣለኒ ኢሉ ስእሊ ናይቲ ተኣሳሪ ዘርኢ ዘርጊሑ እዩ ንሙትዋዊ ክፈትሕ ዝኽእል ድማ ብትእዛዝ ፕሬዝደንት ሙሴቬኒ ጥራሕ ምዃኑ ብምግላጽ ክቐትሎ ከም ዝኽእል ኣፍሊጡ እዩ ተሓላቕ ሰብኣዊ መሰላት ኡጋንዳ እቲ ማእሰርቲ ሕጊ ዝተሓሰ ምዃኑ ብምግላጽ ብህፁፅ ንሙትዋዊ ንኽፈትሖ ከሲሱ እዩ ድሕሪ ሕርያ ፕሬዝደንት 2026 ሙሃዚ ሰራዊቱ 22 ደገፍቲ ቦብ ዋይን ከም ዝቐተለ ብምግላጽ ቦብ ዋይን ድማ መበል 23 ክኸውን ተስፋ ከም ዝገብር ገሊጹ እዩ ኣብዚ ዘሎ እቲ ዝገርም ካብ ቱርኪ $1 ቢልዮን እታ ካብቲ ሃገር ዝጸበቐት ጓልን ክወሃቦ ሓቲቱ እቲ ጠለባት እንተዘይተማሊኡ ድማ ዲፕሎማስያዊ ርክባት ምስ ቱርኪ ንምቁራጽ ኣፈራርሒ እዩ ጀነራል ሙሃዚ ብገሊኦም ማዕኸናት ዜና ትዊተር ዝጥቀም ጀነራል ወይ ድማ ዘ ትዊቲንግ ጀነራል ተባሂሉ ይጽዋዕ እዚ ድማ ኣብ ማሕበራዊ መርበብ ሓበሬታ ኤክስ ብበዝሒ ብምስታፍን ብደረጃን ስሩሕን ዘይምጥን ትሕዝቶታት ብተደጋጋሚ ብምጽሓፍ ዝወፀ መፀውዒ እዩ ሙሃዚ ብኤክስ ኣቢሉ ምስ ሩዋንዳ ብዛዕባ ንዶባት ምኽፋት ዝተገበር ዕውት ንግድን ምድናቕ ድማ እቲ ዶብ ጽባሕ ሙሉእ ብሙሉእ ይኽፈት ኣሎ ኣነን ፕሬዝደንት ካጋሜን ኣብ 7 ሰዓታት ውሽጢ ዝገበርናዮ ነገር ኩሎም ኣብ ምድሪ ዘለዉ ዲፕሎማሰኛታት ክገብርዎ ይከኣሉ ንሕና ሽልማት ክንረክብ ይግብአና ይመስለኒ ኢሉ ገሊጹ እዩ مستقارو بفلي زرخ ودعا انت ايولنا مسنرئي بريزيدنت موسيفينين ملس زيناون طبق محزنت كم زنبروم بعلو اب صحفهم صحفات مردان خيرينا ازي دما ليغا سبون مقصال زلو دليت يمسلني بخالي قص دما زي ترغاغص نسو خمس صحفو اب سوشال ميديا كزواور زرخبنايو حدا وان نغوس يوغاندا زنبره كاب تግራይ ዝመጽ ከም ዝኾነን ናይ ተጋሩ ዘር ከም ዘለዎም ዝገልጽ ዲጂታላዊ ጽውጽዋይ እቲ ሐቅ ግን ልዕል ዚውን ክኸውን ይኽእል ምሄር ዲክታተርን ወድ ዲክታተርን ምዃኑ ኣብ ዓለሻ ገንዘብ ክዋፈር ዘጽግሞ ይህሉ ነዚ ድማ ኣብ ትግራይ ኣብ ጥዋኒ ኣቱ ዝነበረ ውስን ዕጥቂን ምሻጥን ዶላራት ንምኽዕባትን ክኸውን ከም ዝኽእል እዩ ሕዚ እንጀሮ ስለዝተዓጸወ ኣሰላልፎ ቀይሩ ዝብልውን ኣለው በዚ በለበቲ ሙሃዚ ሓዙውን ኣዘራራብ ኮይኑ እናቐጸለ እዩ ባርከስኒ ሎሚ ብዛዕባ ጀነራል ሙሃዚ ዝነበረና መደብ ኣብዚና ክንክንበት ንቐጻሊ ብኻልኦት መደባት ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ነዚ ምድላው ካብ ዝተፈላለዩ መርበባት ሓበሬታ ኣዋሃይደ ዘቕረብ ኩልኩም ምሕረት ኣብ ኣርያኤ
ሰላም